السلام علیکم، کیا حال ہے دوستو؟ امید کرنا سارے بھیݨیں بھرا خیر خیریت نال ہوسو۔ میں ہاں شہاب، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل وریندر کرکٹ کلب۔ فی الحال موسم بڑا پیارا ہے، بڑا سہانا موسم ہے۔ میں سوچم کہ ولاگ کیوں نہ سٹارٹ کیتا ونڄے۔ ایک تو موسم رات دا ہی موسم، ہر روزانہ ہی موسم بݨ آندے، مگر اللہ سائیں ݙرا تے ولا بھڄ ویندے۔ حالے بارشاں دے اتنے مزے دے کون تھیندے پئے۔ اے ݙیکھ سڳدے ہو، موسم اتنا وی آئی پی بݨیا کھڑے کہ کم تے ونڄݨ دا دل ہی نہیں کریندا۔ ہاں بھائی، کم تے ویسیں؟ کون آہدا؟ کیوں نہ ویسیں کم تے؟ کون آہدا؟ موسم ݙٹھو، بارش والا بݨیا کھڑے۔ کوئی چھوہرے ٹنگ ویسن نہیں کم تے؟ نہ ٹنگا، میں مری جانا ہے۔ ہاں، نہیں، نہیں۔ مری ویندا بھی؟ ہاں، ہاں۔ اتھے ہی پہنچ ویسیں نہیں۔ تو پہنچ والے۔ ہاں، او چیئر لفٹ تے ٻیٹھا توں گیلا تھیں۔ چل کم تے چل۔ نہ، کم تے نہیں مننا۔ اڄ کوئی نہ ویسیں کم تے؟ کیوں؟ اس تے جنازہ پڑھساں تیرے سامݨے۔ ہاں، جنازہ پڑھساں، وݙا جنازہ توں پڑھسیں۔ بھلا لڳسے 8:30 تھی ویسن، ویندے ویندے فائدہ، سیٹھ کوں کال کیتے، سیٹھ کے چاتا ونڄ۔ انگور کھٹے نا۔ ہاں۔ باقی ݙیکھ سڳدے ہو موسم ایسے ہی وستی، ساݙی وستی چھوٹی موراں the view check کرو۔ ہالی سائیں گزارا کرو رزلٹ دا، کیونکہ عنقریب رئیس علی اساں کوں آئی فون گفٹ کریسن، ولا آئی فون توں ویڈیو بݨیندا رہسوں نا۔ توں حامی تے بھر، ویڈیو بݨا ݙیسو نا گفٹ۔ ݙیسو، ݙیسو۔ ݙیکھ سائیں بس۔ پہلے بھی ساݙے کول آئی فون بھائی دے نال ہے پیا تے بھائی تھوڑا ݙیندا کونی۔ ہاں۔ بے حساب دا بندہ ہے تے اپݨے منگݨ دی کوشش نہیں کریندا تے۔ زیادہ وݙا آئی فون نہ ݙیویں جو صرف 18 پرو میکس ݙے ݙیویں۔ کوئی ڳالھ نہیں، تساں اپݨے بندے ہو، تساں رعایت کر ݙیسو تساں، ٹھیک ہے؟ انشاءاللہ۔ ہاں، 18 پرو میکس ݙے ݙیویں، کم سے کم 8 لکھ دا زیادہ زیادہ۔ بس 12 لکھ دا ݙے ݙیسو۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ بندہ ہک گردے تے وی زندہ رہ ویندے، ٹھیک ہے؟ رہ ویندے، رہ ویندے۔ ہاں، اے ہک گردہ اگر ویچ ݙیسو نا، ہک گردے زندہ رہ ویندے۔ ہک گردے تے بندہ زندہ رہ ویندے۔ رہ ویندے، رہ ویندے۔ کم کرو بھائی، کم کرو، اے وے کیا؟ مزدور سائیں ساݙے لڳے پئے، ݙیکھو، چوکیدار بھی لئی ٻیٹھوں، اے ݙیکھو۔ 70,000 روپے تنخواہ ݙیندوں۔ ہک اور۔ اے ساݙی وستی دا سب توں وݙا گردار اعظم سعد الدین کوپ ہے۔ میچ ہراتا ہے ہمیں کو جان بوجھ کے بھائی۔ اے سائیں اپݨی بھرا دی ٹیم کھیݙدے نا، اتھیں وݙا کافی اچھا زور لیندے، جے ساݙی ٹیم وچ آندے گند مار ویندے نا۔ ایندی کیا وجہ ہے، ݙسو؟ تیری طبیعت لو ہے، کیا ہے؟ ݙسو، وجہ ݙسو۔ وجہ کجھ کوئی۔ یعنی گرداری تہاݙے خون وچ ہے؟ ہاں۔ ٹھیک ہے، ہاں وے یار، توں کم کر، حیا کرو اپݨے مسلماناں نے۔ اے سائیں، ایندی محنت دا نتیجہ، اے سائیں واڑ توں چوری کپ تے ویندا پیا اتھوں۔ اے سائیں محمد حسن ساݙے سائیڈ تصویر ݙیکھدو، وائس کپتان ہݨی دی زمین ہے تے انہیں دے واڑ چوری چوری کپ تے ویندا پیا۔ تے ہیندا ہݨ کیا سین ہے، کیوں کپی ویندو چوری؟ کیا وجہ ہے؟ چوری کونی کپی ویندا۔ کیوں ولے چوری کیوں کپی ویندی ہے؟ فضول ہن کیا واڑ؟ اکو نہ جو پروں پچھ ڳئے، پروں کریندے نہیں کھڑے۔ او تے چلو ایمانداری نال پٹیندے پن، ہتھ نال پٹیندے پن، توں نہ کر، پیر نہ کو۔ ہتھ نال، میں راوی۔ میں ہتھ نال۔ Welcome back سائیں، فی الحال ہوں کم توں آ ڳیوں، میں کہ شام دا وی ولاگ کنٹینیو کروں، جتھوں ولاگ ختم کیتا۔ فی الحال شام the time ہے سائیں، شام the time سائیں، 6 وڄ تے 56 منٹ تھیندے پن۔ فی الحال بھائی اتھاں واڑ چڈے کریندے پئے ہن، ݙیکھ سڳدو سائیں۔ اے سائیں میرے مامے دی زمین ہے، مامے دی۔ تے واڑ چڈے کریندے پئے ہن، میں کہ تھوڑا جیہا کم شم کر گھنوں، آلسی تھی ڳیوں تھوڑا جیہا۔ بھائی ہوݨی تھوڑا جیہا نا واڑ چڈے کریندے پئے ہن، میں کہ تھوڑا جیہا میں وی کر گھناں، کیونکہ میں آلسی تھی ڳیاں۔ فی الحال کم کریندا کونی، کم فی الحال اوبا تے کریندوں شہر، مگر اے کہ ہݨ تھوڑا جیہا نا اے وی کر گھنوں، کیونکہ اے صحت واسطے اچھا ہوندے۔ کیونکہ واڑ جیڑھے نا نال نال ہوندے نا، اے ݙیکھو نا، اے نال نال ہوندے نا، ولا کپاہ دی جیڑھی پیداوار ہوندی ہے نا، او صحیح نہیں تھیندی۔ تے بھائی ہݨ کافی محنتی ہن، پہلے ٹائم we آندن، سیکنڈ ٹائم we آندن، ہارڈ ورک وݙا کریندن تے کم وی کریندن۔ اے یعنی کہ سینئر کاراں دے الیکٹریشن ہن۔ ایہو کجھ آکھ سڳدو نا؟ جی ہاں۔ یا کیا کہندو جی، جیڑھا کم کریندی؟ السلام علیکم، کیا حال ہے؟ اور اچھا، ٹھیک ٹھاک ہے؟ کیا نام ہے آپ کا؟ کیا نام ہے تہاݙا؟ میرا نام ہے فیضان، محمد فیضان۔ پورا نام ݙسو نا، رئیس فیضان وریند۔ رئیس فیضان وریند۔ اچھا، تو کیا کم کریندو؟ کم کریندوں الیکٹریشن دا، کاراں دا۔ لیٹر؟ اچھا، الیکٹریشن، میں کہ لیٹریشن۔ نہ، نہ۔ ہاں بھائی، او، میکوں سݨݨ غلطی تھی سی، معاف کریں۔ اچھا، اے کیا کریندے پئے تسی؟ اے واڑ چھانٹی کریندے زمین اپݨی۔ واڑ، ایندا کیا فائدہ تھیندے؟ ایندا اے فائدہ ہے، کٹھے جڑدے نہیں۔ اچھا، ولا کیا تھیندے؟ کپاہ ہلدی نہیں۔ کپاہ ہلدی نہیں، آہو سائیں۔ کمزور دل افراد ٹی وی کول ٻہہ جائے۔ اچھا، ہݨ تھوڑا جیہا میکوں کرݨ ݙیسو کہ میں کیویں کرݨا ہے، میکوں تھوڑا ݙسو سا۔ ہݨ میں ایویں نقصان مل دا کیتی کھڑاں، تے پتہ ساݙے سابق کپتان دی زمین ہے۔ اچھا، جیڑھا نال جڑیا کھڑا وہ پٹݨا ہے؟ ہاں، وہ پٹݨا۔ میں والے وہ بھائی نال ہی تنی وینا کٹھے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، اٹھتے۔ اے کیمرہ پکڑو، تھوڑا جیہا کروں یار۔ آخری دفعہ میں 1994 وچ کیتا، میں تے قائد اعظم کٹھے کریندے ہاسے۔ آؤ سئیں اتھیں کرنے آں ویڈیو دا اینڈ۔ امید ہے کہ تساں کوں اے ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے تے ساݙے کریسو چینل کوں سبسکرائب۔ ولا ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ چینل کوں ضرور سبسکرائب کریسو تاکہ اساݙی نویں آوݨ والی ویڈیو تساں کوں جلد از جلد پہنچ ویسن۔ ٹھیک ہے، اپݨا خیال رکھو۔ ولا ملسوں انشاءاللہ نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔